بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کی مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگی پاکستان ءَ در ملک ءَ ہمایانی ہوار وش بہ بات، خوش وش گرنت بہ باتاں۔ شما ہر وہدا گل و شاداب بہ باتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوت صحت تندرستی نصیب بکا۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ہلاس بکا۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکانی یک رندی پدا وشی سہب ءِ وشی سلام۔ انچو کہ شما زانیتاں، ما شمئے میزبان ہما بلوچ یک رندی پدا شمارا وش اتک کنگیا شمئے وتی دوستانکیں مراگش وشی سہب ءَ۔ مرچی شما چارگ ءَ اتاں کہ اشی آواز چی ءَ سلوئی، بلکہ شمئے ٹی وی ءِ آواز سلوئی یا شما یوٹیوب ءَ چہ منا چارگ ءَ اتاں، بلکہ شما والیوم کم کتا۔ اناں منی گٹ خراب ایں، پمشکا منی آواز سلوئی۔ اشی وجہ ہمشی کہ زمستان اتکا اور موسم باز خراب ایں، پمشکا۔ اور شما زانیتاں کہ مردم دپ نداری کٹے چیز اور من وارتا لیواشو۔ لیواشوک ورگ ءَ بعد منی حالت ایں، منی لیمب بھی رچ گیا، منی گٹ بھی خراب ایں۔ اور من گوشاں کہ موسم خراب ایں، گڑا شما منی پیما وت لیواشوک میواشوک مہ ورے، وتی صحت ءِ باز باز خیال ایر بکنت۔ چیا من چاراں سوشل میڈیا توکا یک ٹرینڈ ایں، ہرچ مردمے اتکا لیواشوک آرا جستی لواشوک گوشگیاں، وتی یک عجیبی طریقے توکا بازیں مردم لیواشوک ءَ زیرگیاں، ای توکا انار دانا جستی آمان کنی، آئی بعد آئی فولڈ کنگیاں اور جو یک کھٹائیں سوسے کہتے آئی سر جنگے اور آئی ورگے۔ سک وشی۔ اور ما بھی سیم ہمے چیز ٹرائی کتا، آئی نتیجہ گا شما گندگ ءَ اتاں کہ من تپا مرچی ادا نشتگاں، منی گٹ خراب ایں اور ما ہمے حال دگہ واسطے شمارا گوشیں کہ ما وہ گنوک بیتا سوشل میڈیا دیت آ چیز ٹرائی کو، بلے شما مکنیتی، ہاں بکنیتی زیادہ مورتاں۔ چیا انچو وشی شما دلشی ما کمو بوری اور ما باز بوری۔ بازی گپ مئے دراجکش روگی مرچی کہ چیا ما یک چیزے گندی اور آئی بابت پدا مئے دل گوشی کہ ما بھی ہما چیزا بکنی۔ انچو کہ اگاں ما تھیٹر وغیرہ چاری، اسٹیج ڈرامہ وغیرہ چاری، آئی گندی پرفارم کنگیاں، بلے ما گوشی یار شو اے پیم، اے پیم کتے، شو ما بھی کت کناں، بلے ما بھی کت کناں گوشی، بلے ما اے کنگے کوشش نہ کنیں۔ اسٹیج ڈرامہ، تھیٹر، جستی، ایشانی پشت چچو محنتی، تھیٹر چی پیم کنگ بی، چی پیم سکگ بی، ہمے بابت ہمے مرچی کی پورے پروگرام ایں۔ اور جستی شمنی پروگرام بچارتاں، ہرچی تھیٹر شوقین آ یا تھیٹر آرٹسٹ اگر شمنی یوٹیوب چہ چارگے تو جال من کمنٹ بکنے بوشے کہ کئے کئے تھیٹر دوست بی اور کئے کئے تھیٹر کتا۔ مرچی کہ مئے مراگش اتکا دو گیسٹ جو استے تھیٹر آرٹسٹ۔ اگر ما گوشاں کہ شما تھیٹر چارے یا تھیٹر چارگے شوقین ہے، سجنا چہ پہلا ما گوشاں مئے کیمرہ مین کیمرہ سوئچ بکا مئے گیسٹانی نیمگا، نی نام شمار نہ گوشاں۔ شما گیسٹ بچارتا، شرا شما پجار، اگر شما تھیٹر شوقین ہے گڑا ظاہر گپ کہ شما پجار تگا۔ نی کم کیمرہ من را پیش بدارتا، من گپ کنگیا۔ گڑا نی من شمارا وتی جستی گیسٹانی نام گوشاں۔ مئے کرا یک تھیٹر آرٹسٹ نشتہ، آئی نام نعیم، اور دومی مئے کرا نشتہ، ما یرا سلام بدیاں یا آئی ڈائریکٹ آئی نام بگوشاں؟ مئے کرا جستی دومی تھیٹر آرٹسٹ نشتہ، عبدالسلام سلیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما دوئی وش تا جوڑ تا؟ اللہ کرم، تو چون ئے، وش ئے؟ من لیواشک وارتا۔ منی گٹ لیواشک پیمائی شتا۔ اور شما بگوشت، شما وش تے جوڑ تے، لیواشک میواشک نہ وارتا نا؟ وش شری۔ انگا بلے یکی کل لگیا۔ من مسئلہ استی، سردی جتا۔ سردی جتا۔ اصلا ما سمو گوٹے نزدیک ایں، گڑا ودا برف بارے بھی نا، ہمیں وجہ چے۔ اچھا۔ ملیر توکا یک ہلکے استے، گڑا انگو برف ریچی، اے دورہ، اے موسم برف ریچی، گڑا ما ہمودا چی چو کہ مئے تعلق اے، نی ہمے واسطہ گٹ مٹ و ہراب باں، اے بلائیں منی مسئلہ تعلق نہیں۔ برف والا جاگہ چی نہیں، بلے انگو فریج پچ کن نندا، ادا میں اے سی آن کتا نشت۔ انچو کہ ما گپ جنگ ءَ تی تھیٹر حوالے ءَ چی شما تھیٹر کنگ ءَ تی، سچی چی پہلے تو وتی باری ءَ مارا بگوش۔ منی نام نعیم کلمت ایں اور من کہ استی 5-6 سال بی کہ من تھیٹر کنگا۔ اشی ابید کہ استی، تھیٹر کہ استی میں سیکنڈ مطلب چی بیتا، ما وتی ایجوکیشن بھی کنٹینیو کتا اور تھیٹر بھی کتا۔ بازیں انچیں مردمے بھی آ گوشی کہ ما اگاں تھیٹر کنٹینیو بکناں، منی ایجوکیشن مطلب کہ خراب بی یا کہ منی وانگ خراب بی، یا انچیں پیرنٹس ہستاں، آ گوشاں اگاں وتی چکا یل بدیں اسٹیج ڈرامے نیمگا یا کہ تھیٹر نیمگا، گڑا اے وانگ خراب بی، بلے چوش نہیں نا۔ منی جندا ونتانی مطلب من گریجویٹ کتا کراچی یونیورسٹی ءَ چہ، دگہ منی سنگت ہستاں، دگہ ہستاں۔ آ ہم ہمے وڑا ایں، مطلب کہ وانگا ایں، وتی تھیٹر ءَ بھی کنٹینیو کنگا ایں۔ من 5-6 سال ایں کہ من تھیٹر کنگا ایں۔ تو وتی بابت ءَ مارا بگو، تھیٹر تو کچو ات؟ من ایشی کہ تقریباً منا مرچی 7 سال بی، 6، 7 سال بی کہ ما تھیٹر کنگے آں۔ من نزانتا ساری کہ تھیٹر چے چیزے، چتو بی، چے پیم بی، کجا بی، گڑا ہمے وڑا منی یک استادے سر لطیف، گڑا آئی ءَ منا اپروچ کتگا، آئی ءَ گوشتگا یک چکی ءِ یک آرٹس کونسل ءِ پروگرامے بئی، گڑا آئی توکا یک من چکی ءِ کریکٹر کتگا۔ یک کسانی چکے، گڑا انگو یک president of America Donald Trump یک کریکٹرے بیتا، آ کئیت آئی ءَ ویلکم کنی۔ مطلب یک کسانے یک سائیڈ رولے بیتا۔ ہمدا چہ منی تھیٹر ءِ بندات بیتا۔ ایشی ءَ چہ رند پدا دیمترا انچو کنان کتا، لہتے پدا ما ہور کار کتا، بازیں پروگرامانی توکا، بازیں تھیٹرانی توکا ما بازیں انچیں پلے کتگاں کہ ما ہور کریئیٹ کتگاں، ڈائریکشن بھی ما کتا، و پدا مئے استاد بیتگاں، سینئر بیتگاں، آیاں مارا سر سوج کتا اے حوالے ءَ، گڑا ہمے وڑا ما دیمروی شروع کتا۔ نی من گوشاں کہ سجنا چہ پہلا تو من اے بگوش کہ تھیٹر چی، ہمو کہ مردم مارا سمجھا نیتے، انچو کہ مارا عبدالسلام سلیم گوشت کہ آئی ءَ را بھی سمجھا نیتکا کہ تھیٹر چی۔ من گوشاں کہ تو تھیٹر ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ تھیٹر دنیا ءِ توکا کہ اولی ایکٹر کہ بیتا، آئی گوشاں تھیسپس، مطلب کہ ہما ٹیم اگا ایشینٹ ہما ٹائم ءَ بچاریں، یونان توکا، گریس توکا دو اسٹیٹ سک باز مشہور بیتا، یکے بیتا اسپارٹا، یکے بیتا ایتھنز۔ ایتھنز کہ استی وتی کلچر، وتی آرٹ و ہمے چیزانی واسطہ مشہور بیتا۔ و تھیٹر ءِ وجود اے وڑا اتکا کہ یک گاڈے بی شانی، یک شانی ہما خدائے بی، آئی کہ استیں یک عبادت حساب کنگا میں سجی مردم یک جاگہی ءَ بیاں۔ تھیٹر ءِ مطلب چون یک جاہیں، یک پچی جاگہے کہ یک اسٹیج وڑی نے کہ اودا مردم کہ استیں چیزے پرفارم بکنتی نا۔ اے انچوش کہ وتی یک عبادت طریقہ کنگا بیں و تھیسپس کہ استیں، ہمے سرکلا چہ ڈنا در کئیتیں، دیکھ چیزے گوشی۔ مردم درو اٹریکٹ بیں کہ اے باز وشی چیزے بیت کہ مطلب کہ مئے گاڈے کہ استی تعریف بھی بیگی، بلے یک نوکی اندازی بیگی۔ اما مطلب شستی مردمان چہ توکا چہ یکے ڈائریکٹ ات، دیما ڈائیلاگ جنگا لگت، مطلب گاڈے تعریف حسابا، گڑا ہمدا چہ بنیاد شروع بیت۔ تھیٹر چون یک ڈرامے قسمے۔ تھیٹرے اور دگہ عام سا ڈرامے توکا فرق اچ کہ تھیٹر توکا ری ٹیک نیست ہیں۔ مطلب تو آئی ریکارڈ کت نہ کنے، آئی واسطہ ترا پراپر ریہرسل لوٹی، او یکی پارگا کہ استی تو ایکشن کنے، او ترا، تو امپرووائزیشن کت کنی ہے، تو چے کت کنی ہے، بلے تو یہ بیک کت نہ کنے، تو یہ ری ٹیک کت نہ کنے۔ تھیٹر میں مطلب یک اسٹیج سر یک پلے ہے، یک آرٹ ہے۔ جستیں اگر ما چاریں کہ تھیٹر ءِ رجحان انچو تو کہ ترا ہپتا چی، 6 سال ایکسپیرینس ہی، پہلے تھیٹر چون بیتا اور انو تھیٹر چون ہے؟ تھیٹر ایشی کہ ساریا بیتا، مطلب ساریا آ وڑ یہ رجحان نہ بیتا، اسٹیج ڈرامہ بیتا، بلے تھیٹر نہ بیتا، تھیٹر پلے نہ بیتا، یہ دوئینان توکا یک ڈفرنس ہستی نا۔ اسٹیج ڈرامہ توکا ایشی کہ مائک وغیرہ یوز بی، و پدا آئی دگہ رولز آں اور تھیٹر دگہ رولز آں۔ تھیٹر توکا رولز آنی توکا مائک یوز نہ بی۔ آئی توکا آواز سرا کنگی، آواز سرا کار کنگی، ہمے وڑا کنگی۔ ایشی کہ ساری ءَ انی پدا ہم کم و باز ہستے کہ تھیٹر سوشل میڈیا دور ءَ کم و باز تھیٹر دیما آیانی۔ اولا اکا نہ بیتا، اولا مطلب یک حسابی بیتا ہوں، یک حسابی نہ بیتا ہوں، نہ بیتا اے واسطہ کہ اولا سوشل میڈیا نہ بیتا۔ مردم شتگن تھیٹر چارگا، اے پروگرام چیزی بیتا، گڑا مردم شتگن تھیٹر۔ بلے مرچاں ایشی کہ تھیٹر ہما ریکارڈڈ ہے، ریکارڈڈ مردم چاراں، بلے ریکارڈڈ ہے توکا آ چیز نے کہ آ ہما اوریجنل کہ تو لائیو چارگا بئے، آئی توکا استے۔ پرچا کہ تھیٹر انچیں چیزے، آئی توکا غلطی ءِ ہچ گنجائش نہیں۔ ساری ءَ ریہرسل ءَ ہمکا غلطی بی، درست ریہرسل ءَ با۔ ایٹ the time کہ تو ہما وہدا کہ تو پلے کنگا بئے، گڑا آنگو ہچ چیز، ہچ غلطی ءِ گنجائش نیستی۔ اگاں غلطی کو، گڑا نی اگاں نی انچیں آرٹسٹ ءِ شریں کہ آ زانت تھیٹر ءِ رولز آں چیزاں زانت، گڑا آ جاگہ امپرووائز کنت، وتی وڑا ٹہینیت۔ اچھا، انچو ما ترا گوشت کہ مارا 7 سال پہلا اور انی کہ تھیٹر ءِ بابت ءَ بگوشت، تو تھیٹر ءَ دیم ترا کجا گندے؟ کہ ایشی رجحان کم بیت یا ایشی رجحان گیش بیت؟ دیم ترا بچار نی آرٹس کونسل ءِ ناپیں اے باز کار کنگا تھیٹر ءِ سرا نا، چہ تھیٹر جوڑ کنگا ما وت اوں کاریں ہمشانی گوما، مئے وتی یک گروپ اوں ہستاں کہ آیانی تھرو ما کاریں۔ نی ایشی کہ مردم ہما کہ آرٹسٹ مردم آں، گڑا آ اے چیز ءِ شوق ءَ داراں۔ نی دیمترا انچیں آرٹسٹ اگاں پیدا بہ بی، گڑا دیمترا تھیٹر رجحان باز بیت کن۔ ادا انچو کہ مئے پاکستان ءِ توکا ادا آ وڑ نہ ایں کہ ہمکا ڈن ملکاں، در ملکا اگاں تو روئے گڑا آنگو سک باز تھیٹر ویلیو ہے۔ آنگو یعنی کہ اگاں یک کسے کہ آرٹسٹ ہے گڑا آرٹسٹ مطلب سکا باز مزنیں مطلب یعنی کہ ویلیو ہے۔ اگاں ما چاریں کہ انچو کہ ما پاکستان ءِ گپ جا اور ما در ملک ءِ گپ بجنی، اگر کوئی بھی آرٹسٹ بھی، ما گوشاں کہ ادا ما پاکستان ءِ برائی نہ کنگے، بلے اے گپ راست ہے کہ اے دستی ادا تھیٹر اور آرٹسٹانی انچو ریسپیکٹ نی انچو در ملک ءَ۔ سیدھا منی گپانی سہمت ہے نا؟ بالکل، ادا چونی آرٹ ویلیو نیستیں۔ من تانا تھیٹر آرٹسٹ نہ گوشاں، ہر چک آرٹسٹ بہ بی، ادا کہ ہما بلائیں بلائیں آرٹسٹ بیتگاں، انچو مطلب کہ آیاں باز نام روشن کتا پاکستانی، آیاں پاکستان استا باز چے کتا، ریپریزنٹ کتی سچی دنیا توکا۔ بلے آخر آ مطلب یک بستری سر کپتگاں و انچو مرتگاں، کسے جستو نہ کتا۔ چونی ادا آرٹ ویلیو نیستی۔ من یک تانے یک چیزے مطلب کہ ٹارگٹ نہ کناں، نہ گوشاں کہ تھیٹر، ہر چوڑیں آرٹ بہ بی، ادا چے نہ کننتے، فوٹوگرافر بہ بی یا کہ دگہ چیزے بہ بی، ہمے وڑا۔ ایشی ءَ ما نی سلام شریف صاحب ءَ جست کناں کہ ایشی ءِ ذمہ وار کئے؟ مئے ملک ءِ مہلوک ءَ یا مئے ریاستی کہ ادا آرٹ ءِ جستی ویلیو نیست؟ بچہ، آرٹسٹ۔ ادا ایشی کہ اولی اگاں تو گپ ءَ جنے گڑا مئے چاگرد ءَ، مئے چاگرد ءَ تو تھیٹر ءَ ہراب زیراں۔ بالکل۔ ہما اگاں مئے چاگرد اے چیزا ایکسپٹ بکا، مردم اگاں گیش ببا، گڑا مئے مطلب ملک اوں اے چیزا پروموٹ کنت۔ مئے ملک سم how promote کنگا، انچو کہ آرٹس کونسل وڑے ادارے کارے پروموٹ کنگا۔ بلے ایشی کہ مئے چاگرد نی، مئے چاگرد ہمے وڑا اگاں ما تھیٹر کنگا، ما وت اگاں شوتگی گڑا ما گوشتہ کہ چوشو تھیٹر روگی، گڑا مطلب آیا منا اے حسابا ٹوک داتا، اے حساب ءَ شگان جتا کہ شما مجرا کنگا روگے، بیسک کہ شما مجرا کنگا روگے، شما مجرا کنے، اے مطلب انچے ہرابی گپ کناں۔ اے حساب ءَ اگاں تو بچارے، گڑا اے حساب ءَ ذمہ وار مئے وتی چاگردے۔ بالکل۔ نی ما اے جست کنگ لوٹاں شمئے دوئیناں چہ، پدا الگ الگ شمئے اوپینین ءَ زیراں کہ اے جستی کہ مئے چاگردے جیڑیں کہ آ سرپد نہ انگا شری سرا کہ تھیٹر چی اے اور جستی اودا چی بیتی تھیٹر ءَ، چاہے تھیٹر بہ بی، چاہے ڈرامہ بہ بی، چاہے اسٹیج ڈرامہ بہ بی، چاہے ای ٹی سی۔ نا، آئینا انگا تک سرپد نہ سیدھے سرا۔ شیے گیش و گیوار چی اے؟ آئینا سرپدی دے یا اے چیزا را مزید دیما برا؟ بچار تھیٹر یک انچیں چیزے کہ آ انقلاب آرت کت کنت۔ پرچا کہ ہما چیزا تو گوشت کت نہ کنے وتی چاگرد ءِ دیما زبان ءِ گوما، تو بلے وتی ایکٹ ءِ گوما پیش داشت کت کنے۔ آئی اثر بھی زیادہ بیت کت کنت کہ یک چیزے تو پیش دار کے۔ انچوش کہ ما تھیٹر کتا، مطلب بازی کمیونٹی حساب ءَ کتا، ہمے کہ شیمیلانی سرا یک بلائیں رائٹسانی حساب ءَ ما کتا، یا ایجڈ مردم بیتگاں آیانی واسطہ تھیٹر کتا، یا کہ بلوچی ہمے کہ چاگردی مسئلہ ہستاں، ہمایانی واسطہ کتا، سک باز کتا۔ او مردماں کہ اے چیز چارتگاں گڑا آیاں آبزرو کتگاں کہ واقعی اے مسئلہ ہستاں مئے چاگردے توکا۔ مطلب آ انچیں چیزاں کہ تو گوشت کت نہ کنے، بلے تھیٹر ہما چیزیں کہ تو اے پیش داشت کت کنے و یک شوال یک چیزے کہتے ہو تو یک چیزے مارگا لگے، یک چیزے سرپد بیگا لگے۔ بالکل۔ تھیٹر یک انقلاب آرت کت کنت اگاں کسے سرپد بہ بی تھیٹر، مطلب کہ ہما ویلیو۔ گپ اشی کہ انقلاب ہما وہدا کہتے جب مردم بیایاں و تھیٹر بچارا۔ دومی نیمگا ما روگ لوٹی، بلے انو وہد بیتے گونڈ بی بریکے۔ نی ما کمو ٹائم بھی دئی سلام سلیم صاحب کہ آ کمو وتی جواب بھی بسونچی اور ما بریکا بھی روی کار۔ وش اتک ئے منی وشی، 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 وشی گل چاروکاں۔ انچو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگ ءَ تی، منی دپا چہ چی درگے، بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگ ءَ تی لواشک ءِ بابت ءَ۔ منی انگت طبیعت خراب، دل انگت لواشک لوٹگے۔ بلے بریک ءَ چہ پہلا چہ ما گپ و تران کنگ ءَ تی وتی ٹاپک ءِ بابت ءَ، چیا انچو کہ ما گوشی کہ آئی ءَ چہ پہلا یک جملے استعمال کتگا، جستی سلام سلیم صاحب ءَ کہ مردم سرپد نہ باں کہ اسٹیج سر روگے یا ڈرامہ کنگے یا تھیٹر کنگے، مردم آیانا گوشنت کہ آ روگے یا اودا ردی کاری کنگے یا مجرا جو یک سینٹنس، یک جملے، یک الفاظ استعمال کتگے بابت ءَ جو کہ مردم سرپد بیاں اے چیزا۔ نی جستی منی ہمے سوال ءَ کہ کئے ذمہ وار ایں اے چیزے، مئے ریاست مئے سرکار یا کہ مئے وتی ملک ءِ مہلوک کہ ادے جستیں آرٹسٹاناں جستی ریسپیکٹ نہ دیاں، پاکستان ءَ آرٹ بہ بی، آرٹسٹ بہ بی، ریسپیکٹ نہ دیاں۔ آئینی در ملک ءَ گیش جستی ریسپیکٹ بیتی۔ اور در ملک ءِ مردم جو استی گوشاں کہ اودا رواں کہ مردماں دست دلا کناں، آ آرٹسٹ بہ بی، جو استی آ دگہ مردم مئے کرا سرپد نہ چی تھی تو اسٹیج کرے، اسٹیج سے ڈرامہ کرے، دھیرے دھیرے دگہ مردمے بیار۔ کلی مئے کرا ہما جو مزے مزے سیلیبریٹیز وغیرہ بینتی، خجا یک ٹک ٹاکرے بہ بی، آئی ملینز ءِ توکا ویو، آئی ریسپیکٹ جو آئی کرا ہچ ٹیلنٹ نیستی۔ کلی واک کنگی من یہ سمجھا نہیں تھی۔ ما وہ حیران ہے کہ واک ءِ توکا چی استی، بلکہ آ واک کنگی سورے سکہ کپگی جو آئی ملین ءِ توکا ویوز مل لگے۔ ہمایانی ریسپیکٹ استی اور بعض مردم جو استی ہمایاں وتی شو ءَ توار کناں اور آیاں بے عزت ہم کناں، چیا انچی کانٹیکٹ کریٹ کنگیا۔ کانٹیکٹ کریٹ کنگیا۔ نی گپ اشی کہ من چو تھیٹر ءِ بابت ءَ گپ کنگ ءَ اتیں کہ اشی گیش ءُ گیوار چی یے کہ جستی ما جستی تھیٹر ءَ گیش پھیلائیں، شنگ بکنیں یا جستی مردمان ءَ تھیٹر ءِ بابت ءَ سرپدی بدی۔ جستی مئے واجہ نعیم صاحب ءَ مارا جواب دات، بلے نوں پش کپتا جو سلام سلیم صاحب، مئے کرا جو ما آئی ءَ را گو کہ ما بریکے زورگیں، تو بریک ءَ جب ما زوری، گڑا تو منی جستی سوال ءِ جواب ءَ منا بدے، بلے بیت یہ چشی ما چارگے شمے کہ ہوسٹ ایشی دپ نہ اوشتی، انچو گپ جا، من چو بریکے زرتگا، بریک ءَ من شن انچو گپ ءِ توکا ما گوشاں کہ وتی الجھن، جب من پدا چی گوشی، بلے سوال چی بیتا؟ انو من سوال واپا گوش نی موشے سلام، سوال اشکو نہ تو۔ او۔ نی تو منا جواب بے۔ بچا، ادا گپ و تقریر ءَ ہچ فائدہ نہیں۔ مردم گپ و تقریر ءَ ہچ سرپد نہ بنت، چو کہ نعیم ءَ گپ کو کہ تھیٹر ہما چیزے کہ انقلاب کاری۔ نی مردم آ، یعنی کہ آرٹ یک بیسیکلی انچی چیزے کہ آ، مطلب، یا آرٹ مطلب یک مذہبے گوشت کنے کہ آرٹ یک مذہبے۔ ادا گپ و تقریر کنے، مردم سرپد نہ باں، تئی گپ ءَ اشکناں، بس گوشداراں، بس گپ شو ختم، ہلاس۔ بلے اشی کہ تھیٹر انچیں یک میڈیمے تو آئی ءِ توکا یک مسئلہ یا یک جیڑہ یے تو آ گوں شو کنے، گڑا آئی ءِ افیکٹ کہ باں، گڑا سکا باز باں۔ اگاں کسے چارگ ءَ انت، اگاں آئی ءِ ویڈیو شنگ بی، انگو بی، گڑا اشی کہ آئی ءِ رندی افیکٹ باز آں کہ اے وڑا تو یعنی کہ پروموٹ کت کنے تھیٹر۔ اچھا، تو گو کہ انچو آئی ءَ چہ پہلا بھی نعیم صاحب ءَ گوشت کہ جستے تھیٹر انقلاب کاری، تھیٹر ہما شرطاں ہما وہدا انقلاب کاری کہ مردم بیایاں تھیٹر بچاراں۔ مئے مزنیں کچے مردم تھیٹر نہ چاری، شریں؟ نی آیانی واسطہ مارا چے کنگ لوٹی، مارا کجام جہد کنگ لوٹی کہ آ بیایاں و تھیٹر بچاراں؟ اے بابت ءَ من سجیناں چہ گوشاں کہ نعیم صاحب تو مارا بگوش۔ سجیناں پیسرا مردم سرپدی دگہ کہ تھیٹر ءِ جند چی ایں؟ اسٹیج ڈرامہ کہ بئیگی، ایشی جند چی ایں اور چچو لازمی تئی، مطلب کہ چاگردے توکا، تئی سوسائٹی توکا۔ اصلا انفارمیشن نیست ایں۔ آ کہ استیں آرٹ ءِ مطلب کہ ویڈیو گندے کہ چیا گنداں، گڑا ہمے وڑا چیک کناں۔ بلے مرچاں کہ ما گندگاں، بالخصوص یونیورسٹی لیول توکا، مئے بلوچانی مطلب کہ مردم ہستیں کہ تنظیم ہستاں، آ گیشتر تھیٹر چیک کنگا یاں۔ آئی اثر اے بیگے کہ ہمے کہ نوکی یوتھ کہ آئے گئے، ہمے نوکی کہ مئے باندات کہ آئے گئے، اے کہ ہستیں، شریں وڑا چیک کنگا یاں، مطلب مرچاں چیک کنگا یاں، تھیٹر سرپد بیگا یاں۔ آ کماش و ہرچے ہیں کتا کتا، بلے امپورٹنٹ چیز کہ ہستیں یوتھ ہیں، یوتھ کہ ہستیں اے نیمگا آئے گئے کم کم ما۔ مطلب تھیٹر انی باقاعدہ ہر چک بلوچی پروگرامی توکا کہ ہستیں یک بہرے، مطلب لازمی بہرے۔ بالکل۔ اور تو چی گوشگ لوٹے سلام سلیمی بابت؟ بچہ، انچو کہ ایشی سجے درست درائیں گپ کتا، بلے ایشی کہ مطلب تھیٹر ما ساریا ہوں گو کہ تھیٹر انچی میڈیم ہے کہ مطلب آئی تھرو تو یک میسج کلیئرلی مردمان دات کنے کہ چی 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 انچی بازیں مسئلہ ہستاں کہ آ گوشگ نہ باں، دپ ءِ سرا گوشگ نہ باں، اگاں لکھگا یا یعنی کہ گپ کنگا شے کلیئر نہ باں۔ نی آیاں مردم یک تھیٹرے شکل ءَ، تھیٹرے روپ ءَ دیما اگاں بیاری گڑا آ باز افیکٹ کن۔ بالکل۔ اور انچو کہ ما پہلا بھی گپ جا کہ انقلاب ہما وہدا کہتی کہ مردم تھیٹر ءَ بچاری، تھیٹر ءِ رجحان گیش بہ بی۔ اور ما گوشاں کہ انو کہ مئے وہدا چارگیاں، مئے بلوچی جستے ورنا باز انٹرسٹ زیرگیاں، اور تھیٹر کنگیاں خجا آرٹس کونسل بہ بی، خجا یونیورسٹیز وغیرہ بہ باں، بلے گیش ما جستی گندا کہ پیمی چیز وغیرہ بینتے آ کراچی تہا بیاں۔ شری۔ اور شمے گما منی انچو پروگرام چہ پہلا گپ و تران بیت، شمار میں تھیٹر حوالے چیز اس کو شما گوشی ما کراچی تہا جستی جتا جتائیں جاہ تھیٹر کتا۔ نی بلے من جست کنگ لوٹاں کہ بلوچستان ءِ بابت ءَ، بلوچستان ءَ تھیٹر ءِ چے رجحان است؟ تجنے چہ پہلا نعیم صاحب تو منا بگوش۔ اصل ءَ گپ اش کہ تھیٹر توکا چونی ءَ بلوچانی ہمیچو کہ پروگرام بیا کہ چے بیا، تھیٹر توکا وڑا آرٹسٹاں زر نہ رسی۔ مطلب یک سنگرے کہ اپروچ کنا گڑا یا 3 لاکھ، 2.5 لاکھ ہمیچو دینتے۔ یک مسئلہ، بالکل، بالکل۔ یک تھیٹر کہ بھی آ گیشتر محنت کنتے، مطلب یک ماہے ریہرسل کنتے، بالکل۔ 2 ماہ ریہرسل کنتے۔ بلے یک مردمے چارے کہ ایشی توکا زر کہ نیست، مارا کہ زر کہ نہ، ما وتی ٹائم اشیا بدیں۔ یک مستریں مسئلہ وہ فائنینشل مسئلہ ہے کہ تھیٹر توکا اوڑا زر نیست۔ اگر اپروچ بھی ترا مردم کنا، ترا گیشتریں مردم اسٹوڈنٹ اپروچ کنا، اسٹوڈنٹانی پروگرام بیا۔ آ پدا آیاں وت فائنینشلی مطلب کہ وت ڈاؤن آ۔ یکے بلے بلائیں پروگرام کہ بھی آ وڑا مطلب چے نہ کنت۔ مستریں مسئلہ ما ہمے گوشاں کہ ہمے وجہ چہ کہ استی مردم تھیٹر نیمگا نیایگا بلوچستان چیا۔ یک سنگرے کہ لوٹائی نہ، بچی چو چو لک دیاں۔ بلے یک تھیٹرے کہ ٹیمے لوٹائی نہ، گڑا یہ پیسہ ہچ نیست۔ میں جندا سجی زندگی ہمے وڑا فری آف کاسٹ کار کتا۔ نعیم صاحب، سوال اے کہتے کہ جستی سنگر گوں ما توار کنی، سنگر جستی ما یا 3 لکھ دیں توار کنی اور ما 4 لکھ آئی سر پیسہ ریچی۔ ہمارا لاڈو لڈو لئی لاڈو سنئی نی۔ شری؟ اور جستی بلے ما تھیٹر سرا پے نہ کنی۔ بلوچستان ءَ چنچو ما ترا چہ جست کنگ لوٹاں، چنچو جاہ استی، گوادر ءِ گپ بجنی۔ بلوچستان باز مزنیں، گوادر ءِ گپ جنی، کوئٹہ ءِ گپ جنی۔ اودا چنچو جاگہ استے کہ اودا تھیٹر کنگے جاگہ بنتا یا تھیٹر سکینگے واسطہ؟ اچھا، بلوچستان ءِ اگاں گپا جنے، گڑا اے پیما پنجگور ءِ دمک استا کہ آنگو ہوں تھیٹر کنگ بیگیں، آنگو سکارینگ بیگیں، گوادر ءِ گپا جنے، گوادر ءَ بلائیں یک کیرجان آرٹ اکیڈمی، اے سکا باز کاریں تھیٹر ءِ سرا، اے فلم ءِ سرا بھی کاریں اور تھیٹر ءِ سرا سکارینگے ہوں، کلاسز بھی دئیگے ہاں، او ایشی کہ تھیٹر وتوں کنگے ہاں، چو کوئٹہ ءَ یک آرٹس کونسل استے، آؤں تھیٹر ءِ سرا کاریں، آنگو پروگرام وغیرہ بھی ایونٹ با، مزنیں مزنیں تھیٹر با۔ من اے بگوش کہ شما چی گندگ ءَ اتاں کہ بلوچستان ءَ تھیٹر ءِ رجحان دیم روی کاں یا نہ کاں؟ من گوشاں کہ ان فیوچر بیت کنت، چہ کہ وہدے کہ مردماں اپرچونٹی کہ رساں، مطلب جب تک کہ گورنمنٹ یک چیزے پروموٹ کنگ نہ لوٹی، آئی ٹائم لگی پروموٹ بیگا۔ پرچہ کہ اگر کسے کہ تھیٹر چے کنگی، آئی واسطہ لازم یک ترا آڈیٹوریم لوٹی۔ باقاعدہ یک آڈیٹوریم بھی، یعنی اگر تو ادا یک چے کنگ لوٹے، تھیٹر کنگ لوٹے، یک آڈیٹوریم بھی سسٹم پورے بھی بھائی، تو لائٹنگ سسٹم سجی چیز بہ با۔ او ما گوشاں کہ آرٹس کونسل وڑی جاگہ اگا بلوچستان توکا بہ بی، مطلب گوادر توکا یک دگہ ہمی دگہ جاگہ استاں، گڑا بلکہ دیمروی کنتی نا۔ بالکل۔ ما تئی گپ ءَ چہ کمو سہمت نیاں۔ تو چے جواب من بھی ایشی گپ ءَ چہ کمو سہمت نیاں کہ ایشی گپ کو کہ آڈیٹوریم چیزی لوٹی۔ بچا اے مسئلہ ہی نہیں۔ بچا اسٹریٹ تھیٹر ایک بلائیں چیزے کہ اسٹریٹ تھیٹر باں آئی است ہچ چیز ضرورت نہیں۔ برو کجام بھی دمکا کجام بھی گلی دپا برو بکا، مطلب آئی است اے چیزانی ضرورت نہ بی۔ بالکل۔ تئی گپ ءَ چہ من سہمت آں، بلے تو یک دگہ گپے جات، اشی توکا ریاست آرا بھی انوالو کو۔ شرے؟ بالکل۔ ریاست ءَ من گوشاں کہ اشی توکا کوئی دار و مدار نیستی کہ آ ای پیمیں جاگہ بہ بنائینی، آ مردمانا تھیٹر سوج بدا، اے مردم وتی سرا۔ شرے؟ مردم توکا اگر یہ چیز ہا وت کوشش کت کاں، وت جہد کت کاں۔ انچو کہ تو گو کہ کوئی مزنیں جاگہ ضرورت نہیں، مردم وت بھی رو۔ انچو تو منا یہ بگوش کہ انچو تو منا گو کہ جستی تھیٹر بندات بیتا، چی وڑا بیتا؟ آ ٹیم ءَ مزنیں آرٹس کونسل نہ بیتا، آ ٹیم ءَ مزنیں جاگہ نہ بیتا۔ شرے، جب تھیٹر اسٹارٹ بیتا، ہمے کسانیں کسانیں کڈک و جھوپڑی ءَ چہ بیتا، کسانیں کسانیں یا مزنیں پٹے ءِ سرا مردم ءَ شتا، اے درسیں چیز کتا۔ تھیٹر مردم انچو کتا کہ ادا ڈرم پلے بیگے اور مردم اودا وتی ایکٹ کنگے۔ ادا کوئی ساؤنڈ پلے بیگے، اودا مردم وتی ایکٹ کنگے، پیش دارگے۔ یک روحانیتے کہتی، روحانیتے کارگے واسطہ ترا کوئی مزنیں جاگہ، اسٹیج ضرورت نہیں۔ اور اشی تکا ریاست ءِ کوئی کار نہیں۔ اگر من آرٹسٹ آں، منی شوق ای، من شش مردم توار کناں، آئینی گوما ما آئینا سوج دیاں سجنا چی پہلا، آئینی گوما ما تھیٹر کناں اور ہما ششی مردم آنا گوشاں کہ تو برو دگہ شش مردم، یک یک مردم دگہ شش مردم بزیری، آئینا تھیٹر سوج بداں، وتی وتی دمگا آئینی گوما تھیٹر بکا۔ پدا ہما ششی مردم بگوشاں، اے پیم تھیٹر ءِ رجحان گیش بیتی اور درستی مردم اے چیزا چوشیں کنیں۔ اشی تکا مارا ریاست ءَ را بلیم کنگ نہ لوٹی، ما ہر ٹائم ریاست ءَ را بلیم کنیں۔ آئی سر بازی، بازی بلیم است نہیں، گوشی کہ تھیٹر واسطہ بھی شما را بلیم کنگ ءَ تھا۔ بازی، بازی چیز است، ما یہ سر ریاست ءَ را بازی بلیم داتے، شدات نہ کنیں۔ مئے وتی شوق سرا ایں۔ شوق سرا ایں، راست۔ مئے وتی چوشیں سرا ایں کہ مئے انٹرسٹ ہستی، ما آرٹسٹی، مئے توکا یہ آرٹ ہستی، اللہ پاک مارا نوازتا یہ چیزا چی، ما وت ہمشی کارمرز بکنیں اور وت وتی پادانی سرا چیزی بکنیں۔ شری، انچو کہ تو گو کہ اودا جب شی بندات بیتا، اودا یک مردم، دو مردم، چار مردم بیتگا، آئی پیم سر تو گڑا اودا چی شنگ بیان بیتا، ادے تک رستانا۔ انچو نہیں مئے ذمہ واری کہ ما گیش شنگ بکنیں بلوچستان ءِ تہا، تاکہ بلوچستان ءِ موشم مردم کمو مائنڈ چی بھی کمو فریش بباں۔ کہ اودا اچو جیڑہ، اچو پریشانی، اگر مردم مارا کوئی چیزے پریزنٹ کنگی انت، تو شما گو کہ آ اگر وتی زبان ءَ چی، وتی تقریر ءَ چی آ چیزا گوشت نہ کن، گڑا تھیٹر یک انچی چیزے کہ آئی آ چیزا پریزنٹ کت کن کہ مردم بچاراں۔ شرے۔ گڑا اے بھی باز بہترین چیزے کہ اگر شما بلوچستان ءَ چی بکنے تو منی گپا چی سہمت ہے نا؟ بالکل، من سہمت ہاں، بلے من گوشاں کہ یک چیزے کہ گورنمنٹ کے انڈرا بھی آ زیادہ گیشتر پروموٹ بھی، من نہ گوشاں کہ مطلب کہ لازم کسی ہرچ وڑے کسی جاگہ بہ بنانی بدنتی۔ بلے موشا کہ اگر گورنمنٹ انڈرا کی چیز بھی انی آرٹس کونسل ہیں، ادا مطلب سالانہ اردو کانفرنس بھی یا کہ دگہ چیز بھی آئی توکا یا انچوش کہ کراچی مطلب یوتھ یا کہ پروگرام بھی تھیٹر مقابلہ بھی گورنمنٹ سطح بھی۔ اگر گورنمنٹ اگر باندا روچ بلوچستان توکا تھیٹر مقابلہ یک جارا بجنتے، گڑا مردم کسی شوق کہتے ہیں، اور یک ٹیمے جوڑ کرنے کوشش کنا کہ یک اگر چیزے مارا زر رسی، گڑا ٹیم مطلب جوڑ کننتے، مختلف ٹیم بھی اور انٹرسٹ پیدا بھی توکا چے۔ منی مقصد ہمیشہ کہ اگر گورنمنٹ سطح چے بھی زیادہ پروموٹ بھی۔ اور تھیٹر واسطہ بے شک جاگہ نہ لوٹی، بلے مطلب انچے کہ مقابلہ بہ بان، تھیٹر مقابلہ بہ بان، انچوش کہ کراچی توکا بیانتی نا، مطلب دگہ جاگہ بیانتی، بلے ان کیس بلوچستان توکا چوشی چیز نہ بان ایکٹیویٹی۔ بالکل، بالکل۔ سلام سلیم صاحب، تو ایشی گپا چے سہمت ہے؟ ایشی گپ راستے، اے چیز استاں، بلے ایشی کہ یعنی کہ اگاں تھیٹر بیسیکلی مقصد ایشی ترا یک میسج دئیگی نا، یک مردم وتی شوق ہے، یک مردم وتی یک جنونی بھی، گڑا یک میسج دئیگے واسطہ بلائیں اسٹیج ہما جاگہ، ہما جاہ لوٹی کہ تو یک مطلب یک پروگرام باں، بلے ایشی کہ باز جاگہ تو میسج اوں دات نہ کنے، و اگاں تو وتی چاگرد ءَ میسج دئیگ بی، گڑا دئیگ لوٹے، گڑا تو آئی ءَ کجامی دمکا تو روڈ ءِ سرا یا انچیں جاہے ءَ تو کت کنے اے چیزا۔ ما وتی گپا کناں، انچو کہ ایشی ءَ گو کہ ما وت مطلب تھیٹر کلاس داتا، انچیں اسٹوڈنٹ، انچیں آرٹسٹ تیار کتگا، ما وت آیانا سرپدی داتا تھیٹر حوالے ءَ، آیانا رولز چیز گوشتگا، مطلب دیما برتگا آیاں۔ بازیں جاگہ پرفارم کتگا، انچو کہ جنک بیتگا، جنکا اوں مطلب ما آیانا مطلب ہمے وڑا بنائینتگا کہ مطلب آیان فیملی اوں الاؤ کتگا، آیان فیملی ٹرسٹ بیتا، مطلب کراچی یونیورسٹی یا لیاری یونیورسٹی وڑے جاگہ ما برتگا آیانا پرفارم کتا۔ انچو کہ نعیم صاحب تو پدا اے چیز توکا ریاست ءَ را بچار تو گڑا ما ہی چیز ءَ گوشگ لوٹتو کہ گورنمنٹ ایشی توکا وتی دست ءَ ہیر بکا، شری؟ دست ءَ مان بکا اے چیز توکا۔ گورنمنٹ، ریاست بلوچستان ءِ تہا اسکول جوڑ نہ کنگے، یونیورسٹیز جوڑ نہ کنگے، کالج جوڑ نہ کنگے، تھیٹرے بنینی۔ بچارے گڑا گورنمنٹ ءِ چی نا؟ سوال، سوال، سوال۔ جستی کہ سجنا چہ پہلا بلوچستان ءَ چی چیزے ضرورت ہے؟ اگر ما مردمان گوشی کہ بیائے مئے گوما یکجا بیتاں، ما آواز چست کنیں، ما وتی تران ءَ برز کنیں، مارا بلوچستان ءِ توکا یک تھیٹرے لوٹی۔ بلوچستان ءِ مردم ترا گوشاں کہ مئے چکانا وانگ زانگ ءِ واسطہ اسکول لوٹی، تو گوشے تھیٹرے لوٹی؟ مارا وانگ و زانگ ءِ واسطہ مئے چکانا اسکول لوٹی۔ ما گوشاں کہ پاکستان ءِ پرچم لگتا یک اینچکیں کڈکی ءِ سرا کلی پرچم لگتا۔ شری اسکول نی، اودا چک ڈن ءَ کمپانئی نشتگاں، چو وتی درتگیں کتاباں گوں وانگے اور یک استادے نشتہ آئینا سرپدی دئیگے۔ نی ما ایشانا بگوشی چکانا بیائے آواز چست بکنی تھیٹرے واسطہ۔ ما ہمے چکانا تھیٹر کنینے اسکول ءِ بنینگ ءِ واسطہ کہ شما انچو ایکٹ بکنے کہ شمے ایکٹ ءَ مردم بچاری، شمے ایکٹ ءَ گورنمنٹ بچاری، شما انچو ایکٹ بکنے، شمے ایکٹ ءَ چہ مردم متاثر بباں کہ بیائیں شمارا اسکول ءَ جوڑ بکناں بدیاں، شما اسکول ءِ توکا تھیٹر کت کنت۔ من ہمے گپ ءَ کنگ ءَ اتاں مالو کہ ایشے نا کہ مطلب آ ہمے وڑا اگاں تھیٹر، اگاں بچا، تھیٹر است جاگہ میٹر نہ کن۔ اگاں تو، اگاں اسکول وغیرہ چیز جوڑ بکنا، گڑا تو آنگو ہوں تھیٹر کت کنے۔ ظاہر ہے اگاں اسکول چیزے جوڑ بی، یہ پروگرام چیز با، آنگو انچے ایکٹیویٹیز با، ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز با، گڑا تو آنگو تھیٹر ہوں کت کنے۔ اگاں ہمے بقول تئیگا کہ اے چک انچو ایکٹ بکنا، انچے چیزے جوڑ بکنا کہ آ دیما بروتی کہ آؤ بھئی، ادا اے چیزے اشد ضرورت ہے۔ اور یہ باز بہترین چیزے بھئی کہ ہما چک اودا نشتگاں، آیانی یک کلی عکسی، آ عکس ہچ گوشت نہ کنگئی۔ شریں؟ آ اگر ہمے چکانا ما سوج بدے کہ آ پرفارم بکناں، گڑا آئی پرفارم جو استے، آئی پرفارمنس باز دیما روتی۔ سوشل میڈیا ءَ یک جو استے پکچرے شنگ بیتگا، ہمے عکس ءَ گوشگیں کہ شنگ بیتگا، یہ سرا یک کلی جھونپڑی بھی نہیں، کمو ڈوک مچ کتگا اور ہمے ڈوکانی سرا کلی پاکستان ءِ پرچم لگتا۔ اور چک ہمشی ءِ چاگرد ءَ نشتگاں، کش گورا نشتگاں، وانگ ءَ یعنی کتاب ہم درتگاں۔ شری گڑا ای سرے کیپشن لکھ دے کہ پاکستان ءِ کالی مارا پرچم رستا، بلوچستان ءِ کالی پاکستان ءِ پرچم رستا، دگہ ہچ۔ شری آ فوٹو درسی چیزا، پکچر درسی چیزا حال دے گئے۔ شری مردم آ پکچر ءَ شیئر کنگیا، یہ چی متاثر بہ گئے۔ جب اے یک ایکٹی توکا روتی، یا یک تھیٹری توکا روتی، یک پرفارمنس توکا روتی، گڑا اے کجا تک رو؟ جب مردم کلی آ پکچر ءَ شنگ کنگیا، مشی اے پیم تھیٹر بھی بیگ لوٹی۔ اور شما من مشی شما کجام کجام تھیم سر تھیٹر کنے تا؟ اچھا، مئے مختلف تھیم ہستاں۔ ما گیشتر کامیڈی دگہ، مطلب ہما ایموشنل، ہما کہ چاگردی جیڑہ ہستاں، چاگردی مسئلہ کہ ہستاں، بلوچستان ءَ بہ باں یا کہ کراچی ءَ بہ باں، ما سچویشن وائز مطلب تھیٹر کنیں۔ یک ان کیس اگر یک مسئلہ ءَ الگیں، گڑا ما ہمائی حساب ءَ ڈائریکٹ تھیٹر ءَ کنیں۔ مطلب یک چارے کہ پروگرام ءَ آئے گیں، گڑا مردم ءَ اپروچ کناں کہ اے حساب ءَ ترا تھیٹر کنیں۔ آ کلچرل حساب بھی بیت کت کنتے یا کہ دگہ حساب بھی بیت کت کنتے۔ بالکل۔ انو تک من ترا شکے تو چچو مگوشا اگر من 6 سال حساب بکناں، منی واسطہ باز باں۔ بلے تو ہم کدک چچو تھیٹر کتا؟ منی حالا من 65 یا 64 ہم چو کتا۔ اور 65۔ چچو تھیٹر لکھتا، ہپت ہشت تھیٹر لکھتا، ڈائریکٹ کتا۔ لکھتا بھی، ڈائریکٹ بھی کتا۔ ہشت۔ تو منی یہ بگوش کہ لاسٹ تھیٹر کجام کتا تو اور کدی کتا؟ لاسٹ تھیٹر کہ استے شیطانی سرا ما کتا بیتا، یونیورسٹی آف کراچی ما وت لکھتا بیتا، ڈائریکٹ ہوں وت کتا بیتا۔ مطلب یک شیطانی کہ استے یک عدالت حسابا، ما پاکستان کے مسئلہ استا، ہمانی حسابا۔ مطلب ہرچ یک الزام کہ استے ما شیطانی سرا جانے کہ ہرچ یک کے گرگ بھی مجرمی۔ شیطان منا وتی گپ یاد بھی نہیں کہ تو مگوشتا۔ اسی شیطان کار ہرابی کتا نا۔ نی عدالت لگتا نی پرد یک کریکٹر کہتی، انچوش یک دیکھ دوزدے کہتی، یک دے پولیس والے کہتی، اسی شیطان کار ہراب کتا۔ نی پدا نی آخری شیطان جند کسے گریوگا کہتی، گروگا بھی، اسی مردم چار گل کی پریاتا بھی۔ اسی اشاں کہ استی ہر الزامی من سر جتا۔ پر آئی ڈائیلاگ یہ حساب بیتا کہ مردم گار و بیگواہ ہیں۔ مطلب من کتگا من شیطانیاں۔ اگر مردم کہ مرچی عذاب ہیں تو کہیں کہ چی ہیں۔ من کتگا مطلب میسج بھی داتا، پلس کامیڈی ہوں، یک نوکی تھیمے بیتا۔ اور شیطان کسے سلام جند بیتا۔ اے تو باز شری تھیٹری کتا، اور تئی گپا چنا منا تی رمضان والا یک چشینی یاد پیدا کہ رمضان ءَ گوشے کہ شیطان بندی 30 روچ واسطہ نا، چاند رات بہ بی، آئی ءَ چی دکی آئی تک بہ بی، شیطان ءَ بندی، شیطان ءَ اللہ پاک بندی، قید کا۔ بلے من گوشے کہ رمضان ءَ جستی گلیاں ہمے کایاں ڈول والا جو سیرے ڈولا جنا کہ موشے شن احترام کنگ لوٹی کم منی آ ڈولا جنا انچو کہ مردم نا ناچ است بیان بھی کہ مردم ناچ بے۔ نی آ چوشیں نہ نی، اگدا ڈول بجی، ما وتی لوگا نشتگا، سحور ٹائم ڈول بجگی نی، منی کوپگ سرگیا۔ نی منی لوگ والا کہ شیطان بند بیت، بلے تو بند نہ بیتگے۔ نی ما ہمے چیزا سوچگیا کہ شیطان ما بندی، نی کار کیا کو؟ نی گڑا ہمے چیزا شیطان بھی توبہ کنگے کہ من بچہ نی من بنداں، ہر چیزے شما وت کنگے تے نی منی سر الزام مجنے۔ در حقیقت شیطان انسان وتا، شیطان مفتا بدنامی۔ تو ہی تھیٹر بابت جب تو شیطان بن گئے۔ چے تئی کریکٹر، تئی کریکٹر وہ شیطان بیتا، چو پلے کتا اشی ءَ را؟ شیطان مطلب ما شیطان والا انچیں گیٹ اپے کتا بیتا۔ شرے پدا شیطان ءَ ہر کس ما گندے کہ سوریں، آؤ، کانٹی مطلب پر کنے۔ ہمے وڑا، ہمے وڑا سم، بارے ہمے حقیقت وڑا شیطان انچوشی انت، من یلہ ما رمضان ٹیم وتارا بیچارے شیطان رنگا لگے۔ ہمے وڑا مطلب ما کانٹ وغیرہ پر کتا، ہمے وڑا مطلب پدا چیز ڈائیلاگ بیتگاں، ایکٹ بیتا، منی ہمے پیما پلے کتا۔ شیطان ءَ توبہ کو۔ شیطان ءَ توبہ کو۔ پدا لہتے ما ہمے وڑ بیتگ، ما کراؤڈ اوں ٹارگٹ کتا، مطلب کہ دست دراج کتا، اے، اے منا جا، اے منا جا۔ مطلب ما حوصلہ داتا، ما وکیل بیتگ، ما گوشتا شیطان دلا پہ نا مردمانی کرا۔ مطلب آئی توکا یک سین ہمے ایک گوشگا ایں کہ مطلب شیطان کہ کائے گڑا شیطان دلاپ بی۔ چیا کہ اے انسان ءَ، اے انسانانی کرا دلاپ بی، منا انسانانی بچا توار کتگے، منا انسانانی بچا آرتگے۔ بالکل، بالکل، اے بات شر۔ اے مطلب ما ہما گپ کو نا کہ شیطان انسان وتا، شیطان وت انسان، ہاں۔ شیطان مفتا بدنام، انسانانی کرا وت ترسی۔ اے کہ مطلب من کہ اتکگ گڑا مطلب اے حساب اتکگ کہ من اے درو من دمبے جنگے من مجنا کمے۔ تو منا بگو کہ اے دستی چو تئی دماغ اتکگ کہ تو اشی سر تھیٹر بکنے، بلکہ رمضان ترا بھی چیزے کہ شیطان من وتا، شیطان و بندے۔ بچار یار، چہ یک تھیٹر آرٹسٹ بھی ہے، ڈائریکٹر بھی، رائٹر بھی، سجین پیسرا وتی سوسائٹی ءَ چاریں۔ آئی توکا کریکٹر بھی بیاں، سوسائٹی توکا بیاں کہ اگر تو گندے کہ انچو مسئلہ استاں، چے استاں، ما ہر جگہ اشکتا کہ شیطان، مطلب یک کار خرابی کتا، اسے شیطان کتا، مطلب ابلیسی۔ نی، اشی ابلیس، ہرچی گوشی ابلیس، من چارت کہ یک انچی یک رنگی ءَ بیارن کہ شیطانی ہمے کہ مسئلہ کہ استاں، پرچا کہ بازی انچیں، مطلب غربت ءِ شکارا مردم پر اشی کہ اللہ ءِ عذاب نا۔ مطلب سیری مردم گوشاں کہ ہمے سرمایہ داراں، آ گوشاں کہ اے مسئلہ کہ استی، اللہ ءِ عذاب ایشان سرا۔ گڑا من چارت کہ شیطان ہر جاگہ ٹارگٹ بیگیں۔ شیطان جند ءَ کسے عدالت ءَ لوٹائینی اور شیطان جند کسے بگوشی کہ اے مطلب مسئلہ چی ایں، ہر چکے کہ اسے الزام جنگے شیطان سر۔ مردم ایشاں کہ اگر غصہ آئے گا بھئی تو شو منی شیطان خراب مکن، شیطان جی من خراب نہ بے کہ من دم برتگا منی تو کہ ہمت نیستی۔ ترا جب اے جستی اسٹوری گوشتی، ترا چو لگے کہ منا شیطان بنگی، منا اے سوٹ لے کنگی؟ اصل ءَ ایشی کہ شروع ءَ ایشی چہ ساری شہ دو سہ روچ پیسر منا اسکرپٹ داتگا۔ گڑا ایشی کہ من ایگری نہ اتاں، وت ما ایگری نہ اتاں کن، ما ایکٹ کنگا ایگری نہ اتاں۔ بلے ایشی من زور کو کہ بکاں۔ چے کہ ما نی چیزے ٹیم ما ایکٹ نہ کنگا، ما بیک اسٹیج یا ڈائریکشن تو کہیں چیز کنگا۔ گڑا ایشی من زور کو کہ ایکٹ بکن، ایکٹ بکن، اے کریکٹر تو بکن۔ گڑا ما ہمشی ما ٹرائی کو کنگے، یعنی کہ سکا شر مظلوم بیت۔ شیطان۔ ہاں، مظلوم شیطان۔ چے نام بیتا ایشی ءِ؟ ایشی بیتا مئے عدالت۔ اچھا، تو مظلوم شیطان ہو گئی۔ نہیں، مطلب عدالت صحیح شیطان۔ عدالت تو کنی بعضی مختلف کریکٹر بیتگا نا۔ مطلب کہ یک استادے، استادے کہ استیں نئیتی دیرا، گڑا مطلب کیس کہتی سرا کہ تو چکا نوانی نے چیا، تو ایک چھٹی چے کنی۔ شی من وا لوٹاں کہ مطلب بیایاں اسکول حاضر بہ باں، بلے منا شیطان نیلی۔ یک کیسے وا ہمیش بی نا۔ کہ پولیس والے پدا کریکٹر بی کہ مطلب کہ تو مردماں کسی تنگ کنے، بھتہ زیری نہیں، باقاعدہ عدالت لگتا نا۔ اچی من وا نہ لوٹاں کہ مطلب اے وڑ بکناں، گڑا کہ استیں، شیطان کہ استیں منا رد دنتی۔ نی سجینن کیس توکا یک مطلب چے آئے گی نا، اوفینڈر آئے گی، یکی چے حساب آئے گی۔ شیطان جند، مطلب نی پدا منی چونے فیلڈ ہوں ہمیں بیک گراؤنڈ ہمیں تو وانگے حساب، گڑا ہمیں انویسٹیگیشن حساب، چی حساب، گڑا ہمیں حساب مطلب ترتیب داتا ایتا۔ آنی ہمیشی کہ ہمیشہ سوشل میڈیا سر وہ باز میمز جوڑ بیتا کہ یکی شتا کتابے گتا۔ چوکی یعنی آ گوشی کہ شیطان آئی ءَ را اکسائینگ ءَ نا۔ میمز جوڑ کتگی پکچر ءِ توکا۔ شیطان ءَ بنیتگی، شیطان گوشی تو کتاب 500 ءَ گتا، لوگا برو 1000 بگو۔ آ بچک لوگا روتی گوشی 1500۔ شیطان گوشی استاد۔ استاد تو من کلاس بدے، تو من کلاس دے، تو من چی گیش شیطانی۔ اور من بیچارے کہ اے پہ چیز میں روز مرہ توکا استاں، من بیچارے اور باز شری جستی ای بیتا۔ اور تئی لاسٹ تھیٹر کجام بیتا؟ انگا تک تو چچو تھیٹر کتا؟ من تقریباً 70 ابو اپروکسیمیٹلی ما ہمکا کتا۔ اور لاسٹ تھیٹر منی بیتا واجہ مبارک قاضی سرا، انی چیزے ما ساری کتا، لیاریا پرفارم کتا۔ گڑا ایشی کہ آئی توکا ما تھا، من بیک اسٹیج بیتگا۔ اے ڈی بیتگا، اسسٹنٹ ڈائریکٹر بیتگا، مطلب آ یک میوزیشل تھیٹر بیتا، آ میوزک ءِ سرا کار کتا، مئے پورے ٹیم بیتا سر سنگارے۔ گڑا ما میوزک ءِ سرا کار کتا، ایتکا چیزے ڈائیلاگ بیتگا، بلے گیشتر میوزک ءِ سرا بیتا۔ ایتکا انچیں ایکٹ بیتگا، واجہ قاضی ءِ لائف ءِ بارے ءَ بیتگا کہ آ چتو آئی چی چی، مطلب آئی پورے لائف کور کتا، بایوگرافی حسابا کور کتا۔ انچو تو گوشے کہ تو 70 ءَ چہ گیش جستے تھیٹر کتا، بلے یک یک چیزے انچو بیت نا کہ یک تھیٹر مردم ءَ را باز متاثر کا اور مردم ہر ٹیم ہمائی بارو سوچی کہ اے منی one of the best theatre بیتا، آ کجام؟ منی دو تھیٹر کہ ما سکا بیسٹ بیتگاں کہ ہمایاں ما ریٹ کناں، یکے استے انویسٹیگیشن سیل، آرٹس کونسل ءَ کتا بیتا، تھیٹر فیسٹیول ءَ، او آئی ءَ چہ ابید یکے استے مرتگی چاگرد، مرتگی چاگرد ءَ نعیمو گونے، منو گونا، اے ما، مطلب اے ما چاگرد ءِ سرا بیتا، ایشی توکا بازیں کریکٹر بیتگاں، بازیں چیز ما ہائی لائٹ کتگاں، بازیں جیڑہ ما ہائی لائٹ کتگاں، بیتا و، مطلب آئی توکا اے بیتا کہ سجے نشہ ہی بیتگاں، موالی بیتگاں، بلے ایشی کہ آئی توکا بیتا کامیڈی ہے، بلے ایشی کہ آئی توکا بازیں انچیں پنچ، انچیں شامات مان بیتگاں کہ آیانی یک ورتے۔ اچھا، اے تھیٹر ءِ مستریں خاصیت اے بیتا کہ منشیات، مطلب درو منشیات ءِ عادی مردم آں، ڈرگس والے ہیں، مطلب کہ من موالی ہیں، اے موالی ہیں۔ بھلا ما احتجاج کنگی کہ نشہ ءَ بند بکنے۔ ہیں؟ مطلب کہ ہما کہ ثابتیں مردم آں، مئے چاگرد ءِ توکا چارے کہ آیا نشہ ہی نہیں، آ و اے چیزیں سے ہچ کت نہ کنگے۔ نی کہ استیں مئے کرا کریکٹر بیتگا، مطلب یکی نام کامریڈ بیتا، یکی نام ڈاکٹر بیتا۔ ڈاکٹر کجام بیتا؟ ہمے کہ نو ہیروئنی اترا سچن جنا۔ ہمے ڈاکٹر۔ ہمے وڑا گشینتگا، مطلب مستر گپ ایش کہ ایشی توکا ڈاکٹر تو در سچن وچن۔ ہمے حساب مطلب چہ کتا کہ اے بلائیں شامات ہیں ایک چاگردے دیما کہ عام سا کہ مردم اساں کہ نشہ توکا نہ آ احتجاج نہ کنگا ہیں۔ ہمے کہ منشیات عادی ہیں، ہمے درد کہ منشیات مطلب چے کنے گیشتری مطلب تیم ہمے بیتا، سر سراج رحیم بیتا، آئی ڈائریکشن داتا، آئی لکھتا۔ تھوڑا ادا بھی شیطان توبہ کن۔ ایشی توکا ڈائریکٹر ہمے بیتا نا۔ ادا بھی شیطان توبہ کن۔ ڈاکٹر من بیتگا نا ایشی توکا۔ ڈاکٹر وتا بس سچن جنگے نوکی ڈاکٹر۔ اچھا۔ اچھا، یک چیزے من ایشی توکا ایڈ کنا کہ اے ما بنائینتا بیتا اسٹریٹ تھیٹر ایشی نا کہ ما مطلب مئے علاقہ استا، لہتے دمک استا کہ ما اے لوٹتا ما ہمودا بکنے اسٹریٹ توکا۔ کہ مردم بزان ہرچی اگاں دے اگاں ریئل موالی آ ہوں بزان کہ بالکل۔ آ، مطلب ما ہمے سیٹنگ ءَ بنائینتا بیتا، بلے چونکہ آ وہدا کرونا بیتا، کرونا ءِ لہتے مسئلہ مسائل ءِ وجہ چہ ما آ اسٹریٹ ءَ کت نہ کو، بلے ایشی کہ ما انچیں جاگہاں پرفارم کتا، بلے آئی ءِ افیکٹ بیتا چاگرد ءَ، یعنی کہ انچیں جیڑہ ڈسکس بیتا، گڑا آئی ءِ افیکٹ بیتا، یعنی کہ پدا آ مسئلہ ریسالو بیتگاں۔ بالکل، اے چیز منشی کہ ڈاکٹر وتارا سچن جنگے بارے دیما چے چے بیتا۔ اصلا ایشی ءَ من ترا کمو ایکسپلین کناں۔ ڈاکٹر ایشی کہ آ مطلب موالیانی یک ڈاکٹری بی نا، سچن جاں، مطلب وتارا ہوں سچن دا، دگرا ہوں سچن جاں، ما انجیکشن والا لہتے نشہ بالکل، ما وتی پہلا بھی وتی پروگرام جستے ڈسکس کتگا، ایشی سرا ہیپاٹائٹس بیتی، اگر تو امی ما گوشتا ہے کہ بعضی موالی وغیرہ چوشی نا، کہ کسانیں کسانیں کلینک والے آنی سرا باز رحم ورا کہ شن ما کارے رہ گئے صفائی۔ بلے شمے کلینک ءَ باز وشی سر صفائی کنن، درستی سرنج برا جو یوزڈ بیتگاں۔ ہمے سرنج پدا وت کارمرز کناں۔ شریں وتارا جنتے، ایون ما گوشیں کہ میں یک اچھی گلی محلے اچھی ما بھی بلونگ کناں کہ اودا چی گوشنتی موالی وغیرہ نشتگاں بیتگاں، یہ جب سرنج اوں بلڈ کشتا اور اے دیوالا جتگاں بلڈ۔ شری لاتینا یک دومی گوں ایکسچینج کتگاں بیتگاں بلڈ، اے والا سین بیتا۔ منی امی ہٹی میں من منع کتا کہ ترا اے گلی ءَ چی راہ ءَ چی روگی نہیں۔ نا نی، ما گوشت چیا منا روگی نہیں، ما ٹیم منا کہ ما اودا چی بروا ما بچارا، منا یک میں دریگ بیتا، دریگا چی چیروکانی چارتا کہ چی بیگے چیا۔ لیکن نہ کہ شیطان ادا چین کا مردم، شیطانی مردم ہوتے کہ چی بیگے چیا منا چی منا۔ کیوریوسٹی بیتا۔ نی پمشکہ اے چیز نی منی ماتا منی بابت سرپدی دا کہ اگر تو ادا چی روے تو بھی نادرا بے۔ چیا ہیپاٹائٹس یک انچی بیماری ہے، یک انچی جراثیمی، اگر تو ادا چی بروے بھی ترا لگی۔ نی گوشا کہ باز شری ٹاپک بیتا اور شما اشی سرا ہائی لائٹ کتگا، اے درستی چیز مشی ہائی لائٹ بیگ لوٹا، اے درو چیز۔ اور باز شری سرا کتا اور یکی شیطان والا، مشی ما فین بیتا شیطان والا۔ تو اے سجنا چی بیسٹ جو استی تھیٹر کجام بیتا؟ بچا منی سر سراج ءَ لکھتگیں تھیٹرے بیتگ کہ دوئیں لکھتگیں، تئی مرتگیں چاگرد منی فیورٹ ایں۔ چہ کہ توکا سک باز مستی بیتا، منی کریکٹر کہ استے موالی بیتگا، بلے یک کامریڈ کے بی، موالی یعنی کمو سردار کے بی نا۔ ہاں، کتاب توکا چہ لیڈ انی حساب اخباری گونے۔ ہاں، بلائیں بلائیں گپ کا نا، ہاں۔ کہ چوش کنگی، آ کنگی، ما گڑا آئی چمچہ ای رولا، مطلب ہمیں وڑا کننتے۔ گڑا کامریڈ، مطلب کامریڈ کلیئر کنے، کامریڈ ہمائی کہ آئی لوگ پہ لوگ شتا تبلیغ کتا، اے واسطہ کہ نشہ یل بھی دیے۔ بلے وت اکر نشہ ای بنتا۔ اے لوگ پہ لوگ شتا تبلیغ کتا کہ نشہ یل بھی دیے، سلے کارے۔ نشہ یل بھی دی، کامریڈ وت میں پدریچا رکھے نے۔ اچھا، آئی توکا یک سینے بی، مطلب کامریڈ کے وتی چیا جاں، ہینگ بی نا، نی ما کامریڈ نی اوشتا نی، نی سجی ہمیں گوشے کہ کامریڈ شو، مطلب کہ نی روگے ماہ سرا، ہمیں چاند حساب نی انچو چانا جہاز۔ شو ماہ سرا۔ گڑا ما اے جست کناں، کامریڈ تو کدی ماہ سرا شتگے؟ موالی اندازہ گوشانی نا۔ گوشی ماہ سرا، ما گوشی انی ماہ سرا چہ پیداک آں۔ ما گو گڑا اودا مردم ہستی یا نیستی؟ گوشی اودا مردم، اودا بلوچ آ بلوچ۔ ماہ سرا مطلب انچیں چیز بیتگا، کامیڈی چے بیتگا۔ دومی منی تھیٹر کے بیتا، آنی منی ماتی وطن۔ اچھا۔ آئی توکا اے بیتا کہ ہمیں بلوچستان کے جیڑہ استاں یا دگہ مسئلہ استاں، ہمیں آرگے کوشش کتگا۔ کہ ما کہ استیں سرپد بیں کہ مسئلہ کلی آیانیگا یا دگرانیگا۔ بلے ما وترا گوشیں کہ ما بلوچ ایں، ما انسان دوست یا کہ ما انسان ایں، بلے یک انسانی دردا کہ استیں ما سرپد بیت نہ کنیں۔ ما گوشیں کہ مسئلہ آئیگے، آ وتی کاراں گوں وت کار بداری۔ ہمے حساب اے کہ تھیٹر کتا وہدے کہ مطلب ایشی توکا تیر حساب بھی بیتا، وہدے کہ من اے تھیٹر کنگا اتگا، ما کہ کپتگا، مطلب رول اینڈ بیتا، منی ارس رچگا بیتا، مطلب انچیں ایموشنل تھیٹرے بیتا۔ چہ کریکٹر توکا کہ مردم روتے، چیزاں سرپد بئیگا لگے۔ بالکل۔ اور منا باز شر لگے، شما دوئیں اتکے اور شما وتی ایکسپیرینس بھی شیئر کتا اور ما شیطان والے فین بیتگاں۔ چونکہ جب یک چیزے وت زان کہ یہ چیز شیطان نہیں، جس من وتا گڑا ہما چیزے مردم فین بنی۔ اور نی ما گوشاں کہ من بازیں سوال ہستاں اور ما لوٹاں کہ شما پدا منی پروگرام ءَ بیا آئیں، ما مزید ڈسکس بکنیں، چیا نی مئے پروگرام ءِ جستی وہد ہلاس بوتا۔ باز باز منت وار شمئے دوئیناں۔ منت وار شما۔ گلیں چاروکاں، مئے مراگش ءِ وہد ہلاس بوتا اور شما ہم زاناں کہ باز انجوائے کتا مئے مراگش ءِ تہا اور شما نہ بگوشے کہ شمارا تھیٹر چون لگتگ، ایشانی جو آیاں وت گوشتاں۔ اور یکے کہ ڈاکٹر وتارا وت سیچا جنگے اور دومی آ کہ جستی شیطان معافی لوٹگے، باز مظلومی بزگی شیطان، شیطان نے ذرا من ترس چیدا کہ شمارا چون لگے، شما من بگوشے، شما من چون گوشتا، بلے اگر شما یوٹیوب چہ چارگے تو جالا کامنٹ بکنے من بگوشے۔ نی شمارا دگی وتی ہوسٹ ءَ اجازت۔ من چو وتی دعاں گوں وتی مراگش ءِ بندات کن، چو دعاں گوں وتی مراگش ءَ ملاس کنیں۔ وش بباتے، خوش باش، گرز بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔